واھ کيرا واھ اڄ ڏاڍي دل خوش ٿي وئي يقين ڪر تون آيو آن. بس يار فارغ ويٺو هوم گهر مان چيو بور به مان ٿيان پيو مان چيو ڪاڏي وڃان پوء چيم ايڊي ڏي وڃان. ها وڏي ٽيم کان پوء. ڇا آهي ته کليل ماحول ماحول آ وڻڪار آ زبردست آ بس هڪڙو ماحول تو وٽ خراب آ 2 ڪلاڪ ٿيا آهن ويٺا اٿئي ڪا شيء کارائي پيائي نه ٿي آهي به ڪنجوس تو. نه بابا مان تنهنجي لاء بس دير نٿا ڪيون گونگا او هيڏي آ هيڏي. هي وري ڪير آ؟ هي گونگو ڀاء آ نه سائين منهنجو. ڀاء ٿي؟ نه سو سڃاڻي هن کي تون. هي انڊيا پڙهندو آ نه هن کي پڙهايان ٿو نه اتي هي سڄي ٻولي سمجهندو تنهنجي باقاعدگي سان. بس کائون پيئون گهڻو ٿا ٿلهو ٿي آئون. ڳالهه ٻڌ هاڻي آهيون 3 ڄڻا بس 4 سموسا وٺي آ بس کيرو اڪيلو کائي. ها هي کائيندو اسان ته ماني کاڌي سي نه. ها 4 4 ها پئسا کوڙ. منهنجي لاء توهان نه کائيندؤ؟ نه بس تون کائجي. پوء 2 چئيس بس. نه يار نه نه 2 چئيس. قسم سان آيو آهيان. 2 2 2 ها 2. هل 3 3 3. ها هل ٺيڪ. هي با ٻاهر پڙهندو آهي هن کي پڙهايان ته ٻولي ڪهڙي سمجهندو نه ته پهريون ته چٽ ڪا شيء نه سمجهندو. صحيح صحيح صحيح. وڏو ٽائيم ٿيو سائين پاڻ به نه مليا هئا يقين ڪر. هي وري ڪير؟ اڙي مير روشن روز روز ايندا آهن مڙئي هٽ گهٽ ٻيو مڙئي جران سائين خوش آ با خير خير با ويندا هون هاڻي گرمي جي موسم آ سيارو ويو هي وري ڪاڏو ڪڙڪيا نڀاڳا ان کي سمبوسا به ڪل 3 چيم، اهي ته مان کائيندم، ايندا ته هي ئي شروع ٿي ويندا، بنا صلاح جي ئي مري وياسين، ڪٽل ڪرڻي پوندي. ها ٻيو خير آ ڀاء، خوش لڳا پيا آهو، خير خيريت آ. توهان به اتي ئي معنيٰ پاڙي ۾ رهو؟ ها بس شام جو ايندا آهيون، ڪاٿي به نه، ڦري سري اتي ئي ايندا آهيون. صحيح صحيح صحيح. وڻڪاري ڀلي ڪرائي آهي، تون ته هو پريون ليسوڙو، هي ٻيو ٽيون، هي انب. ها. مڙئي بابا چهراڻ به ڪندا آهيون، ڪڏهن ڪڏهن ويهي پوء وري انب ٻنب پٽي به کائيندا آهيون، توت به پٽي کائيندا آهيون. ڇٻر وٻر هن واڪ ڪندا اچي ويندا آهيون هيٺ تنهائي ۾ ڪچهري ۾ مزو آ. صحيح صحيح. اڙي هلي هلي آهي مت. آوالو the ڇبو هلا ها. ڇا ڪيون يار. وري هي پني وٺي آئين جا کٽ جي لاء. هو نه نه جا. نه پا هي ڀئي. اي هي اڙي چريا ماڻهو. وٺو وٺو ڀئي وٺو. اهو تڪڙ نه تڪڙ ته نه يار. ڪڍون نه واهه. واهه واهه. بابا پتي دا پاني دا بن يار. هي هڪ مٿي وٺي آئين جا وري. ها تي تاجي ابلا. ها هڪ پنهنجي ٻيو ٻڌاء. هن جي ٻڌي ته سمبوسن ۾ نڀاڳن جي ٽل ڪرڻي پوندي. صحيح آ ائين ٿو ڪيان. سنگت وٺو آ نه. بابا گرم آهن ٿورو ٺرين ته سهي ڇو. ها. ڇا ٿيو؟ ڇا ٿيو؟ واهه لڳي هن کي ڇا ٿيو ري؟ سمبوسا کائڻ کان چريو ٿي وئي واهه. ائي. ڇا مسئلو آهي؟ هي ته مسئلو نه آهي هو تڪ واهه. اڙي هي ڇا مسئلو آهي؟ نلڪو ڀرندو وري ڇا ڪندو؟ سمبوسي ۾ ڇا هو کائڻ سان بس الائي ڇا ٿي ويس. اچو ته اچو ڏسوس اچو. ڇا آهي کيرا؟ ڇا مسئلو ڇا آهي؟ هاڻي مانجي ڳالهه ٻڌو، مانجي ڳالهه ٻڌو، هتو نيڪال ڪيو، ائين نه پئي ڳچي ۾ ڀا، پوء به ته ڳالهه ٺهندي ته چوندا ته ڀا اسان هياسين ئي نه الائي ڇا کاڌائين. هلو همت ڪر. ويا ويا ڇٽي جان. ڪهڙي ٽل ڪئي مان هسڪاري نامونو ڪري هيڏي پڳم هوڏي پڳم هنن جي ليکي کيري کي الائي ڇا ٿي ويو آهي سڀ ڀاڙيا ڀڄي ويا. هاڻي اڪيلو چارئي سموسا کائيندم. ان کي چئبو تي ٽل ٽڙڪ ٽڙڪ ٽڙڪ. هي ڪير کڻي ويو؟ اهڙي قسمت آهي. مزو گهٽ ۾ کڻي ڪير ويو؟ ويا ته سڀ ڀڄي ويو، ٻيو ڪير آهي هتي؟ ڪير آ؟ اڙي ڪهڙو آندا هيڏي ٿا؟ ها ها پالا تون آيا هيڏي آ، هيڏي ته اچ نه، هيڏي ته نڪري آ نه. اهڙو ظلم مان سان ڇو ڪئي؟ چارئي کاڌئي. پٽ مان سمجهي ويو هوم. ها. ها جيڪو تون ليٿڙيون کائين پيو، نلڪي ڏي وڃين پيو، وري ديد هيڏي ڪرين پيو. ها. تون اداڪار، باقي جا اسان گڏا هلائيندا آهيون يا گڏا چاريندا آهيون. اي معنيٰ توکي پلاننگ جي خبر پئجي وئي. پئجي وئي سونا. هل ڏي ٿوري ته ڏي ڏاڙي. اي ڏاڙو مزو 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 وڏو هو ڀلا. پنو چٽ پنو. خدا جي ڪا مار پوندئي. ڏي حال. اي کٽاڻ ۾ کٽ به پي وئي سڄي. ها. ڌوڙ پئي ٿي برول. صبح به ايندين؟ ها ٻيو ڪارو ڪرڻ ايندو مانء. ها پالا روز ايندو آهي هن مهل جو تون؟ ها صبح به اچين، هلا ائين ڊرامو ڪندو ڌوڙ پئي ٿي، ڊرامو ڪندو. هل هاڻي دانت ڏي کاڌئي گري ئي نه وڃ نه. ڌڪ ڌڪ مفت جو مال ٽوپي نراڙ. سڄو ڏينهن هاف چانهه جي ڪڍ هوندا، اسان جي پلاننگ تي پاڻي هاري ڇڏيائين. وڃي وري ٻيو ڪو در ڏسون. ابو واهه جي کٽ ۾ مزو هيو. موگر ٿي ويو. اڄ مري آ ڀائي، کيرو لڳي ائين ٿو. ابانا. ها. آبا جو دبانا او ديبلي آباني نه او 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 اباچا. کيرو مري ويو. دبانا. ها اڳي تنهنجي هر ٻولي مان سمجهندو هوم. جڏهن کان وٺي اهو کيرو هتي مري ٿو نه، مان کي يقين ڪر مان کي الائي ڇا ٿي ويو، مان کي اهو الائي ڇا مان. آلا با دباني هلا. راجا ٻيا ڪار ڇا مسئلو ٿي بندوق لڳا هوڏي کيرو مري ويو. کيرو؟ ها. اهو مرد نڀاڳو. ابانا نه. اڙي هو آسڪاري ليتڙيون کائي پيو، پاڻي پيئي پيو، رڙيون ڪري پيو ته جيئن اهي ڀڄي وڃن ته مان سمبوسا کائي. تان ائين نڪتو نه، مان پري وڃي اڙ ڏنم پارڪ ۾. اتو ڏٺو مان ته هي ائين ليٿڙي هيئن سمبوسن ڏي تڪي پيو، مان سمجهي ويم اهو چارئي سمبوسا کڻي لڪي ويهي. مان کاڌم. تون کائي وئين؟ مان کائي ويم. معنيٰ هو کيرو سمبوسن کائڻ جي ڪري چئي پيو ته جيئن هي هيڏي هوڏي ٿين ته معنيٰ ڀڄي وڃن ته مان چارئي سمبوسا مان کاوان اڪيلو. باقي نه ته. وڏي فلم آ يار. کيرو به يقين ڪر اسان جو ساهه ڪڍيو ۽ الله جو قسم. آپاني ني ني ڀئي دادا آپاني جيو ني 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 آپاني. پاڻ هو لڌڙو جو ٺڳي ڪري پيو. هيڏي تون به مهمان هو ڀيڻا، هڪڙو سمبوسو ته ڏينس ها نه کائڻ. نه اهڙي کي اڃا ڏيون. اهڙا مهمان ڪندو آ نه ٽل ڪري سمبوسن جي ڪري ليتڙيو وتي ٿو، وري اهي به کائي ٿو. واهه واهه جي ملڪ ٿي. جوان ڀلو آ سائين. مان او تون پتي ابا پولي تون لو بالا نه جي نه. نه اهو مرد هاڻي سائين پوليس ايندي ٻڌجي تون ڪري وڳي. باقي نه هاڻي ڪنهن ڪار يقين ڪانهي. هيري ايترن سالن ۾ جڏهن کوڙي مان ننڍو ٿي وڏو ٿيو آهيان، يقين ڪر مان کي ڀؤ نه ٿي جيڪو هن ٻرڙاٽ ڪيا مان چيو الائي ڇا ٿي ويو، اسان جي گهر ۾ جنن الائي ڇا. اسان جو مري ويو الائي ڇا. پئي وري نه ايندي ايترو شڪي ٿي. ها ها پوءِ هيڏي ڇڏي ائين پوئتي ٿا هلون، گهر هلون، هيڏي ڪاڏي هلتي؟ ها پوءِ گهر هلون نه. نه هو تو وڌي نه معنيٰ آهي نه پڪا نه. ها ها اهڙي. ابا.